مریک کہ بندغ مچہ لیٹ بش مریک، جی۔ ارے تمک بندغ۔ جی۔ تو بھاز آ بندغ ہندن ارے کہ بھائی اسہ آذان ئس ئنا توار مننگ اٹی۔ جی۔ او پائے بھائی اسہ آذان ئس ارے، مر ئنا آذان ارے، ایلو، جی۔ آذان ارے، بس او کنسا کیک سحور، جی۔ کرسا کیک، کرسا کیک، آخری کو آذان خلاص مس، اونا سحور کرے کمپلیٹ۔ ٹھیک۔ آیا دا روچہ متاثر دا مریک؟ بالکل روچہ نا ہچو دا کہ ارے ہچو روچہ ٹی تاثر افک، یعنی ہچو دا اثر کپک روچہ ٹی۔ اچھا۔ ہرا وخت اسکا آخری آذان مننگ اٹی ءِ، دین اٹی کرے آسانی ءِ۔ جی۔ حضور علیہ الصلوۃ والسلام نا عمل مبارک ہم ہندن ئس۔ حضور علیہ الصلوۃ والسلام تینے آن پورا کوشش کریکہ، جی۔ کہ سحور اٹی ارے مرے، او۔ اور افطار اٹی یعنی با ملنگ اٹی کرے وختی مرے۔ اچھا۔ حضور علیہ الصلوۃ والسلام سحور فرمائفنگ اٹی اسک، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ ہرا کہ مؤذن مصطفیٰ علیہ الصلوۃ والسلام ءِ، حضور علیہ الصلوۃ والسلام نا بارگاہ ٹی حاضر مس اور عرض کرے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آذان نا وخت مسنے۔ حضور علیہ الصلوۃ والسلام ہیت فرمائفتو۔ مچہ ارے گدرینگا تو حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کہ ارے پیش تما۔ چٹ اس گدرینگا واپسی بسک، عرض کرے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، داسہ ٹائم پورا مسنے، وخت پورا مسنے، داسہ نم بس کیرے۔ حضور علیہ الصلوۃ والسلام ہیت کتو۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ ولدا ہنا۔ جٹ اس گدرینگا ولدا حضور علیہ الصلوۃ والسلام نا بارگاہ ٹی حاضر مس اور عرض کرے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، داسہ دے کرے ٹک ایتنگ والا ءِ۔ دے اسل خننگ والا ءِ، پیش تمنگ والا ءِ۔ حضور علیہ الصلوۃ والسلام نا حدیث مبارکہ سے حضور علیہ الصلوۃ والسلام فرمائفے، بلال اگر نی اینو بتویسہ، اگر اینو نی بتویسہ دا کنا اور اللہ تعالیٰ نا نیام اٹی، تو خدا نا قسم ءِ، اللہ تعالیٰ ہمو ٹائم اسکا کنا غلام تے کرے رخصت عطا فرمائفیکہ، ہرا ٹائم اسکا واقعی دے ٹک تتوکہ۔ تو دین اٹی کہ آسانی ءِ۔ ہرا بندغ اگر اریا بش مسنے، چناکو یا ایلو پین مسئلہ اس مریک، اریا اگر بش مسنو تو ہچو حرج اس افک۔ اگر اسہ آذان یا ارا آذان مسنو، چاہے تینا مسجد، تینا علاقہ نا یا گلی نا تینا آذان ہم مسنے، اگر مر ئنا توارک آذان نا بننگ او گڑا ہم افطاری کننگ کیک۔ ہمو وخت اسکا، ہرا ٹائم اسکا، ہرا وخت اسکا کہ ارے نا آخری کو بالکل آذان مفے، تو داٹی ہچو حرج اس افک۔ اور ہندن افطاری با ملنگ نا ٹائم آ حضور علیہ الصلوۃ والسلام اوٹی ہم انتہائی رخصت عنایت فرمائفینے۔ داڑے ہم اسہ چنکو واقعہ اس نمے بنفو۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا ام المؤمنین او فرمائفک کہ حضور علیہ الصلوۃ والسلام نا با ملنگ نا وخت آ عمل مبارک دہن ئس کہ حضور علیہ الصلوۃ والسلام اسہ الار اس تینا دوٹی ہرفیکہ اور دے نا کنڈا ہرسا کریکہ۔ دے نا کنڈا ہرسا کریکہ کہ ہرا ٹائما ہرا وخت دا ڈبنگک، ہندن کہ او ڈبنگاکہ حضور علیہ الصلوۃ والسلام باٹی تینا ہمو الار مبارک ءِ تخاکہ۔ حالانکہ حضور علیہ الصلوۃ والسلام دا گڑا نا ضرورت افک، یعنی اودے بینگنی یا ملاسی حضور علیہ الصلوۃ والسلام ءِ تنگ کپک، لیکن حضور علیہ الصلوۃ والسلام اسہ غلام آتے کہ اسہ عمل اس۔